ناظرين عوامي نيوز ۾ خبرن جو سلسلو جاري آهي. هن وقت توهان کي ٽنڊو جان محمد مان خبر ڏيندا هلون. ٽنڊو جان محمد ۾ citizen club ۾ badminton tournament جو افتتاح مختيارڪار ڊگهڙي جبران کوسو ڪيو، جنهن ۾ سينئر ڪلارڪ غلام علي نوحاڻي، صدر آصف ٽالپر، جنرل سيڪريٽري نم ناز ڀيل، مير مشتاق ٽالپر، رئيس احسان جروار، سيد منظور شاهه ۽ ٻيا پڻ موجود هئا. مختيارڪار ڊگهڙي جبران کوسو پاران ڪامياب کلاڙي لاء 10,000 رپيا انعام جو اعلان ڪيو. مختيارڪار جبران کوسو سمورن کلاڙين سان ملاقات ڪئي، ان کانپوء سٽيزن ڪلب جو دورو ڪيو. مختيارڪار جبران کوسو سٽيزن ڪلب جي لائبريري جو پڻ دورو ڪيو. ان موقعي تي مختيارڪار جبران کوسي لائبريري ۾ موجود سنڌي توڙي اردو ادب جي ڪتابن تي نظر ڦيرائيندي لائبريري لاء ڪتاب ڊونيٽ ڪرڻ جو اعلان ڪيو. تقريب ۾ سياسي سماجي ماڻهن، رانديگرن ۽ شهرين وڏي انگ ۾ شرڪت ڪئي. مزيد خبرون اور تفصيلات ڪي ليي وزٽ ڪرين ھماري ويب سائيٽ www.awamiNewsHD.com.